سلام كميتم سي كبرى سمعتنا ظهر ميني ميديايو أبناء لهم الصوني عسران شدشتن سنة مدلاو زينانا أبوشت روسيا بزعبا زكايل زلو تادراو قجت بزملكت كتسالي زير قصونت كوانت هالو مس روسيا زرخبهم سامينا ودبن معتاو مدب كم زيبلهم سب مز نروي مقلاصهم أب يونيفرسيتي معراب سكوتلاند بزركبو تمرامرت التمهز السميعي سبات زلل التكنولوجي أوتيزم نزعم السولح حمامات نيرو دايفرس نزلهم سبات كتكم كم زخل زيتوا بمقلصي كمون غريخ نتاب زغنزت حالة جالبا سدتنياتات نمكتتال نفاريت كتسدد نزغرب اللحطو ملسي كم زي هابت سمزي دوبات حبرة أوروبا مقلاصو من كالوتن زيناتات حيزنا لكم قريبنا لنا نمكتالكم إن عدمنا حجي بغطتانا بزرزرات أبوشت روسيا بزعبا زكاير زولو وتادراو قجت بزملكت كتسال زير قصونت كوانتالو مس روسيا زرخبهم سامينا ودوب نمعصو مدب كم زي بلهم سمز نروي رقاقيتهم قدماي مينستر نوروي يوهان غارستورت مال سنبت ابزهبه مغلصي اب روسيا زلو خنتات كبيدن زي نصرن يكبل تقيسولو ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኖርዌይ ስቶር አኒከን ሁትፈልት ቦገናም ኣብ ውሽጢ ሩስያ ዝካየድ ዘሎ ወታደራዊ ግጭት ሓደገኛ ምዃኑ ብምሕባር ኣብታ ሃገር ዝርከቡ ኖርዌጃውያን ክወፁ ኣተሓሳሲባላ ብመራሒ ዝናዓብ ዝተገብረ ስምምዕ ብዙሕ ዘተኣማምን ከም ዘይኮነ ሂትፈልት ወሲኻ ገሊጻላ ሰመዝ ሩስያ ሓላፊ ወታደራዊ ጉጅለ ቫግነር ዝኾነ የቭገኒ ፕሪጎዥን ንርእሱን ኣብ ቤላሩስ ንዝርከቡ ወታደራቱን ምሕረት እንተተገይሩሎም العلو زلون عبدو كبلو كم تسمامع قليتهم اللهم ستور أقدمو مسقدماي مينستر نورديكن كندان أب آيسلاند نخكاية تمديبو زنبرا أخيبان مستاف كن مبقاسو تمال سنبت نورويجان برودكاستينج NRK أبزهاب مقلتيم كساب حجي بزحا زي تملو سحتو تاتالو زخونو خينو حجون أزينا خنت انكغن زمدنانا مستي أب سلطان زلو مرحنة روسيا كخونن يزقبا إلولا ببريغوجين زتبقى نعبي نمرحنة روسيا كبيد بدوه كانت خونه روسيا بتعارب مشاز الجمرة نعبي بحق تداخي ماديان مفلات جيزيو كمزي آخر وسيخو قليت الله زنا خونه جوجلا فاغنر بواغن سمين مس يوكرين وحده بكابزلو بيلاروسنا تبقى ني يوكرين كتقعيز بالسقات كمزلو حدا حلف مكل خال بريطانيا نبر تمال سنبت قليت الله أبز حلف قدام السنبت تخايد دراما مكل خال يوكرين نمدخام تقبرة تنكول يونيرو بالحطوطات اللعيل تي أبروشيا زولو دراما بقربان كتاتلو لنا زبلتي يتفلت زاقيت بزعبا زلو مزرزر وحبريتا كام مهبقنا تغطي بالا أب يونيفرسيتي معراب سكوتلاند بزركبو تمرامرت تمهز السميعي سبات زلالي تكنولوجي أوتيزم نزام السولح حمامات نيرو دايفرس نزلهم سبات كتاكم كم زخل تقليزو سمعي سبات مللاي بدهن زتحلالخن مصنعتا وعودو خيني يصنيحو يخون امبر ابز غرباوان نام مسرح مرأي زتمزقب فلتت كمون مقدال وغا كمني الكترو انسيفالوغرام كمون الكترو كارديوغرام زامسلو ناوتتات ننبابن تنتنان حانقولن سمعيتن كب كمزبل جيروالو اب يونيفرسيتي معراب سكوتلاند دايركتور افكتيف هيومن كومبيوتينج زخونه بروفيسور نعيم رمزان أب قرباوان زقبرناي مصنعتي تلباساي تكنولوجي بزح سنسراتن artificial intelligence تتقيمكا نسمعت لليخا كل مدى وداتا نمفتار أخيلنا تداتا نتمرامرتن سمع اندسترين أزيو أقداسيو مخنياتو بزعبا مبقستات سمعتات زحاشر رديت كلهم زقبريو كبل قليتولو زمرمر نحاكاي من آليتن سمعيتا وخناتات نايتوم زتفلالي نيرو دايفرس كناتات زلو ملك أسابات بزبلت أنخردو ببيلوم لما قمقامات عنا أمرون ممحياشن نسمعيتاو بدوتات باقو نمكل خالن توساق عاقمي كفترة اللومي تبهيلول بروسيا زيتا قبرعت قاون عبية بسلطان بريزيدنت فلاديمير بوتين من نغناء كمزلو زريو كبل صحافة قدياتو أمريكا أنتوني بلينكن قليتو نسو نمعكنا زينا أمريكا بزهب مقلتي بتقارلت فاغنر يفغني بريغوجين زيتا فتسمنا عبي بوتين بغتتا زمت أبده بمخانو نابس من معكاتو كم زغصب ملكيدو بمخنيات تستقبر سممع قجل فاغنر تمال سنبت قسقاسيو أب موسكو دو أبيلو والله طمع سبات أقدمهم كلتا كتماتات روسيا حيزوم نيرميا بوتين نتو قجل بخدعات كسيسو كوان تنبرا دحرقنا كلو كستات كم زسرز جيرولو بمسارات الزسممع تقارلت فاغنر ناميدوم كملسو بريغوجين ما نام معراباوي غوربيت روسيا زوخونت هاجر بيلاروس كغازي نبوتين ازيو من كوينو تصنح بريغوجين ابزو وانزي ابي كم زلو ايتفل نموداتا غيزي اب قدم حزب اسرائيل بوتا وتادراتو ابز تقاصاصروا روستوف اوندوني نيرو
ዝኸምዚኢሉ እንከሎ ፕረዚደንት ፑቲን ነቲ ንዓቢ ንምኹናን ትማል ሰንበት ንጎ ኣብ መላእ እታ ሃገር ኣብ ቴሌቭዥን ካብ ዝሃቦ መደረ እንዳሓር ኣብ ቅድሚ ህዝቢ ኣይትረአየን። ብሊንከን ብሰንበት ኣብ ኣሜሪካ መሻርክቲ ዜና ቢቢሲ ንዝኾነ ሲቢኤስ ኣብ ዝሃቦ መግለፂ እቲ ኣብ ሩስያ ን24 ሰዓታት ዝቐጸለ ንዓቢ ዓሚቕ ሕቶታት ዘልዕል እዩ። ኣብ መሪሕነት ሩስያ ምንቕነቕ ኢና ንርኢ ዘሎና ኢሉ። ኣብ ካልኦት ሓያሎ ናይ ኣሜሪካ ናይ ዝርርብ መድረኻት እውን ዝተረኣየ ብሊንከን እቲ ናዕቢ ኣብ ክሬምሊን ወይ ኣብቲ ኣብ ለካቲት 2022 ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ዝጀመረቶ ሙሉእ ወራር እንታይ ጽልዋ ክህልዎ ከም ዝኽእል ንምግማት ግዜኡ ከም ዘይኣኽለ ገሊጹ ኣሎ። ብሊንከን ነቲ ማዕከን ዝናብ ዝሃቦ መግለፂ ነዚ ብመንፅር ቅድሚ 16 ኣዋርሕ ዝነበረ ድሕረ ባይታ ምራይ ኣገዳሲ እዩ። ፑቲን ኣብ ኣፍ ደገ ኪቭ ኮይኑ ነታ ከተማ ብውሽጢ ሒደት መዓልትታት ክወስዳ ነታ ሃገር ከዓ ካብ ካርታ ዓለም ክድምስሳ እዩ ዝደሊ ነይሩ ኢሉ። ሕጂ ነገር ተገልቢጡ ንርእሰ ከተማ ሩስያ ዝኾነት ሞስኮ ኣንጻር ባዕሉ ዝሃነፆ ዕሱብ ክከላኸለላ ተገዲዱሎ ዝበለ ብሊንከን እዚ ኩነታት ንሩስያን ፕረዚደንት ፑቲንን ብውልቂ ናበይ ክመርሖም ከም ዝኽእል ክግምት ከም ዘይደሊ ገሊጹ ኣሎ። ግሪክ ነታ ኣብ ዝቕነ ዝጠሓለ ጃልባ ስደተኛታት ንምክትታል ነፋሪት ክሰድድ ንዝቐረበላ ሕቶ መልሲ ከም ዘይሃበት ሰብ መዝዶባት ሕብረት ኣውሮጳ ገሊፆም። ኣብ ዝሓለፈ ሰሙን ብዘጋጠመ ትራጀዲ ምጥሓል ጃልባ ብውሕዱ 82 ሰባት ከም ዝሞቱ ዝፍለጥ ኮይኑ ሕብራት ሃገራት ግን ተወሳኺ 500 ሰባት ጥሒሎም ክኾኑ ከም ዝኽእሉ እዩ ዝገልጽ። ግሪክ ነቲ ሓደጋ ንምውጋድ እኹል ስራሕ ስለ ዘይገበረት ነቐፌታ ገጢሞ ኣሎ። ተወሳኺ እታ ጃልባ ቅድሚ ምግልባጥ ኣብ ዝነበራ ሰዓታት ዘይምንቅስቓሳ እዚ ድማ እቶም ግሪካውያን ኣብ ውሕስን ርጉእን ጉዕዝያ ነይራ ብምባል ምስ ዝሃቦ ሓበሬታ ዝፃረር ምዃኑ ኣጣሊሉ ኣሎ። ካብ ዓቕማን ላዕሊ ሰባት ጽዒና ዝነበረት ጃልባ ካብ ሊብያ ዝተበገሰት ኮይና ወጋሕታ 13 ሰነ ናብ ግሪክ ኣብ ዘቕንዕ ኣህጉራዊ ማያት እያ ተረኺባ። ብፍሮንቴክስ ዝተባሃለ ትካል ዶብ ሕብረት ኣውሮጳ ትዝወር ነፋሪት ኣብቲ ቦታ ዝተራየት ኮይና ድሕሪኡ ነዳዲ መሊኣ ክትምለስ ምዃና እኳ እንተገለጸት ሓለዋ ገማግም ባሕሪ ግሪክ ግና መልሲ ከም ዘይሃቡ ገሊጻ ኣላ። ሰበስልጣን ግሪክ ብወገኖም ቅልጡፍ ስጉምቲ ብዘይምውሳዶም እዚ ትራጀዲ ምኽሳቱ ዝገልጽ ክሲ ብምንጻግ ኣብታ መርከብ ዝነበሩ ሰባት ናብ ኢጣልያ ክንገይሽ ኢና ንደሊ ግደፉና ክብሉ ንሓለውቲ ገማግም ባሕሪ ከም ዝነገሮም ደጊሞም ገሊጾም ኣለዉ። እንተኾነ ግና ቢቢሲ ኣብቲ ሓደጋ ዘጋጠመላ መዓልቲ ዝነበረ ምንቅስቓስ ካልኦት መራኽቢ ኣመልኪቱ ኣብ ዝገበሮ ጸብጻብ እታ መርከብ ቅድሚ ምግልባጣ እንተወሓደ ን7 ሰዓታት ምንም ምንቅስቓስ ከም ዘይገበረት ኣመልኪቱ ኣሎ። ኣብታ ዝጠሓለ ጃልባ ልዕሊ 100 ሰባት እኳ እንተደሓኑ ኣብታ ጃልባ ዝነበሩ ኣስታት 100 ህፃናት ሓዊሱ ክሳብ 750 ሰባት ኣብታ ጃልባ ከም ዝነበሩ ተፈሊጡ ኣሎ። ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት ፓኪስታን ራና ሰናውላ ብውሕዱ 350 ፓኪስታናውያን ኣብታ ጃልባ ከም ዝነበሩ ብምግላጽ ምናልባት ቅድሚ ሕጂ ኣብ ዝኾነ ፍጻመ ወላውን ኣብ ግብረ ሽበራዊ ፍጻመታት ክንዲዚ ዝኣክል ዓብ ቁፅሪ ሞት ኣጋጢሙ ኣይፈልጥን ኢሉ። ዘይካዚ ብርክት ዝበሉ ግብፃውያንን ሶርያውያንን እውን ሞይቶም ክኾኑ ከም ዝኽእሉ ተገሊጹ ኣሎ። ናይ ስራሕን መደባት ትምህርትን ወይ ከዓ ሞያ ክህልወኩም ትደልዩ ዶ? እምበኣር ንጠለባት ምርካብ ስራሕ ሞያን ወይ እውን ትምህርቲ ኣብ ምርካብ ዝተሓባበረኩም ትካል ኬርማ ሪክሪተር ኢና ኣለኩም። በዚ ትርእይዎ ዘለኹም ኣድራሻ ብምጥቃም ክትረኽቡና ከም ትኽእሉ ብሓጎስ ንዕድመኩም። ኬርማ ሪክሪተር ምስ ሃርሜኒ ሚድያ ኹም ዘለኹም ክቡራት ሰማዕትና ኣብ መወዳእታ መንግስቲ ኡጋንዳ ብኣልኮላዊ መስተ ምዝንጋዕ ዝፍቀደሉ ሕጋዊ ዕድመ ካብ 18 ናብ 21 ክብ ከብሎ መደብ ከም ዘለዎ ኣፍሊጡ። ኡጋንዳ ኣልኮላዊ መስተ ብምልኽ ኣብ ቅድሚት ካብ ዝሰርዓ ሃገራት ምዃና ጸብጻብ ስታቲስቲክስ ጥዕና ዓለም 2023 ኣመልኪቱ። ብመሰረት ጸብጻብ ውድብ ጥዕና ዓለም ኣብ ዘዋንዚ ኡጋንዳውያን ኣብ ዓመት ንሓደ ሰብ ብማእከላይ ገምጋም 12.2 ሊትሮ ኣልኮላዊ መስተ ይሰትዩ ኣለዉ። እዚ ድማ ካብቲ ዓለማዊ ማእከላይ ደረጃ ኣዝዩ ዝለዓለ ምዃኑ እዩ ዝግመት። መጽናዕትታት ከም ዘመልከቶ ሓደ ሰብ ክሳብ 21 ዓመት ዝመልእ ወልፊ ዝፈጥር ነገር እንተዘይወሲዱ ድሒሩ ኣብ ህይወቱ ወልፊ ዝፈጥር ነገር ናይ መጥቃም ተኽእሎ ኣዝዩ ትሑት እዩ ክትብል ኮሚሽነር ሚኒስተር ጥዕና ኣእምሮ ኣልኮላዊ መስተን ንጥረ ነገራትን ዶክተር ሓፍሳ ልኩዋታ ንቢቢሲ ገሊጻ ኣላ። ዶክተር ልኩዋታ ወሲኻ መንእስያት ዝወስድዎ ዘለዉ መጠን ንጥረ ነገር ዘሰንብድ እዩ ኢላ ኣላ። ንሳ ባይቶ ኡጋንዳ ኣብቲ ኣብ ቀረባውን ዝቐረብ እማሚ ምቁፅፀር ኣልኮላዊ መስተ ብዛዕባ ገደብ ዕድመን ካልኦት ክውሰዱ ዝኽእሉ ስጉምትታትን ኣመልኪቱ ክዛቶ ምዃኑ ወሲኻ ገሊጻ ኣላ።
باركم راس سمعتنا نلوم سوني 26 سنة بهارميني ميديا استدالو حاطرت زيناتات بزفتيمنا لنا مسانا بمصنحكم እና መስገና በዝን ሰናበተኩም ሰላም ሃርሞኒ ሚድያ ዕለተ ልደት መርዓ መመረቕታን ካልኦት ኣገደስቲ ዝኾኑ ናይ ፈተውትኹምን መቕረብትኹምን ምድላዋት ናይ እንቋዕ ሓጎሰኩምን እንቋዕ ኣብቅዓኩምን መልእኽትታት ንምምሕልላፍ ዘኽእለኩም መደብ ጀሚርና ከም ዘለና በዝጋጣሚ እዚ ንኹልኹም ተኸታተልቲ ሃርሞኒ ሚድያ ንሕብር ንኹልኹም ፈተውትኹምን መቕረብትኹምን እንቋዕ ኣብቅዓኩም ንምባል ኣብ ትደልይሉ እዋን ሃርሞኒ ሚድያ ዕድል ከፊትልኩም ስለ ዘሎ ተጠቀምሉ